Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Ashabal fadilah, para alim ulama sè abdhina amolja'aghi, Bapak Kepala Desa Montok sareng Bapak Mudin sè abdhina jhughân amolja'aghi, hadirin hadirat undangan sè abdhina jhughân amolja'aghi. Ngèrèng kita saksikan bersama akdun nikah antara Saudara Muhammad Rizky Firdaus sareng calon rajâèpon Maulitiani Silvaningrum, sè ka'dimma walièpon Bapak Zainullah ghi' bhulu lastarè mamasrakan wakil wali dâ' bhâdhân kaulâ. Samoghâ'â akad sè èlaksana'aghina marèna ka'dinto èparèngana kasalameddhân tor kalancaran. Jhughânan èdhâddhiyâghina 'aqdan mubarakan ma'suman, jhudhu bhâris fid dini wad dunya wal akhirah. Amin, amin, ya rabbal alamin. Jhughânan nyo'ona parsaksèyanèpon, otamaèpon dâ' ka para alim ulama sè bâdâ è ka'dinto. Sè ka'dimma akdun nikah ka'dinto merupakan peristiwa sè sanget sakral, sè ka'dimma bhârâng haram bhâkal dhâddhi halal. Nyo'ona parsaksèyanèpon. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن الله تعالى أحل النكاح وندب إليه وحرم السفاح وأوعد عليه. فقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: ولا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. وقال النبي صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج، ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء. وقال النبي صلى الله عليه وسلم: تزوجوا النساء فإنهن يأتين بالمال. وقال أيضا: النكاح سنتي، فمن رغب عن سنتي فليس مني. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات، فاستغفروه إنه هو الغفور الرحيم. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. أوصيكم بنفسي بتقوى الله فقد فاز المتقون. وأزوجك على ما أمر الله تعالى به من إمساك بمعروف أو تسريح بإحسان. يا أخي محمد رزقي فردوس، أنكحتك وزوجتك مخطوبتك Mauliatini Silvaningrum binta Zainullah, mewakili أبوها إلي، بمهر 223 ألف روبية، وخامس الصلاة وسجد حالا. قبلت نكاحها وتزويجها بالمهر المذكور. Cukup. بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير.